سنڌي ماڻهو آهيون پر ڏاڍو تنگ آهيون ڪراچي ۾ اسان سان اهڙي حالت آهي اسان رات جو سمهيا پيا آهيون گهر ڏي اڌ رات جو اچي خبر ٿي پئي ته ڀا صبح جو توهان وٽ انڪروچمينٽ آهي توهان جو هي ڳوٺ ڊاهيندا اسان صبح جو اٿون ٿا اسان کي لٺيون کڻي 500 پوليس وارا پويون اسان جي ڀڄائيندا ٿا وتن ڀڄائڻ کان بعد ۾ اسان انهن کي منتون مڙ ڪيون ٿا بابا اسان جو هاء ڪورٽ ۾ ڪيس هلي رهيو آهي انڪروچمينٽ ۾ ڪيس هلي رهيو آهي ملير ۾ ڪيس هلي رهيو آهي پر به ڪا به اسان کي جند ڪونه ٿا ڇڏين، اسان جي ڪڍ لڳي اسان جي مٿان ايف I آريون ڪري اسان کي هنن برباد ڪري ڇڏيو آهي. مان جنرل سيڪريٽري آهيان هتان جو خادم ڳوٺ جو، هتي تمام هڪ غريب ۽ مسڪين ماڻهو اٻوجهه ماڻهو آهن جيڪي ڪي هوٽلن تي ڪم ٿا ڪن، ڪي ٺيلا هلائن ٿا، ڪي مايون آهن جيڪي سرائيڪي آهن اهي بنگلن ۾ وڃي ڪم ڪن ٿا، انهن گڏ ڪري پئسا پنهنجو گهر ٺاهيا آهن، اسان جو ڳوٺ جيڪو آهي 40 50 سال پراڻو ڳوٺ آهي ۽ اسان سان هي روز حالت ٿي ٿئي ٿي، اسان جي مهرباني ڪري توهان جيڪي آهيو پنهنجو. صحافي حضرات آيو اسان جي مدد ڪيو اسان جي هنن مون ظالمن مون جند ڇڏايو اسان ڊي سي کي به رڪويسٽ ڪئي آ اسان هنن ايس پي کي به رڪويسٽ ڪئي آ پوليس کي به چيو آ مگر اسان جو ڪو به معنيٰ وهنوار ٿئي ڪونه ٿو هاڻي روز اچن ٿا چون ٿا اسان گودام ڊرايون ٿا اڙي بابا گودام هڪڙو ننڍڙو گودام آ جنهن گودام تي اسان جو پورو علائقو ڪم ڪندو آ مزوري ڪري پنهنجي ٻچن جو گذر سفر ڪندا آهيون توهان جو اهي شيون توهان ڊاهيو ٿا ته اسان کي بيروزگار، اسان کي غربت ۾، اسان کي ڪرمنل ايڪٽيوٽيز ۾ ڪرڻ جي ڇو ڪوشش ڪئي ٿي وڃي، اسان ڇا ڪيو آهي؟ اسان سنڌي آهيون ۽ پيپلز پارٽي جا آهيون اسان اسان پيپلز پارٽي کي ووٽ ڏنو آهي، لالي رحيم کي ووٽ ڏنو آهي، اسان پيپلز پارٽي کي ووٽ ڏيڻ وارا ماڻهو اسان ڪهڙو قصور ڪيو آهي جڏهن پيپلز پارٽي جو اسان ووٽر به آهيون، اسان انهن جا ميمبر به آهيون ۽ حڪومت به پيپلز پارٽي جي آهي، اسان تي روز اٽيڪ ٿي ٿئي خدا جي واسطي. سعيد غني صاحب، ناصر، سيد ناصر حسين شاهه ۽ اسان جو بلاول صاحب، اسان جو آرمي چيف، اسان جو جسٽس، اسان جا جيڪي به وس وارا آهن، خدا جي واسطي اسان جي مدد ڪيو، اسان غريب ماڻهو آهيون، هي مسڪين آهيون، اسان ٻيو ڪجهه نه ڪنداسين، اسان رياست سان، اسان پوليس سان وڙهنداسين ڪونه، اسان هي ٽوٽل جيڪي غريب آهيون، اسان سپر هاء وي تي ويهي پاڻ جي مٿو پيٽرول هاري، باهه ڏئي پاڻ کي تباهه ماري جان ڇڏائينداسين. مهرباني ڪري اسان جي مدد ڪئي وڃي. ويهي پاڻ جي مٿو پيٽرول هاري باهه ڏئي پاڻ کي تباهه ماري جان ڇڏائينداسين مهرباني ڪري اسان جي مدد ڪئي وڃي.